ассалому алайкум бинандагони гиромӣ. нашри муфассали барномаи тиловатии ахбору мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратҳо мегардонем. имрӯз асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз маҷмаи кӯҳию лижаронии Сафеддара дар ноҳияи Варзоб боздид ба амал оварда дар расми ифтитоҳи бинои иншооти нави ин маҷмаи варзишию сайёҳӣ иштирок намуданд. тавре зикр гардид дар маҷмӯъ иншооти хизматрасонӣ ва толору майдонҳои варзишӣ дар масоҳати 60 гектар ҷойгир буда шароити қабули то 1000 нафарро дар як вақт дору мебошанд. مجموعه کوهی و لیژرانی از جانب جمعیت دارای مسئولیت محدود سفیددره نوسازی و تعمیر گردیده به یک موضع واقعا دلفریب استراحتی و فراغتی و مشق و تمرینگاه نمودهای گوناگون ورزش زمستانه تبدیل داده شده است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مرحله دوم این مجموعه نادر ورزشی و سیاحی را که از بنای و انشاءات دوآشانه طربخانه، مجلسگاه، نقطه اجاره لوازمات لیژرانی، میدانچه‌های دارای واسطه‌های معاصر دلخوش کننده برای بازی‌های زمستانه کودکانه، مرکز اتاق‌های بازی‌های شوق‌آور کودکان و نورسان، میدان بزرگ بازی‌های کنکی و هاکی، تالار نمایشگاه و فروش محصولات گوناگون و انشاءات راه تنابی عبارت می‌باشد مورد بهره برداری قرار دادند. خوش آمدید به ورزاب ای پیشوای ملت. از جان و دل عزیزتر هستید برای ملت. هر جا که پا گذارید آنجا شود گلستان. از فیضتان گلفشان باشد سرای ملت. نسل استقلال و صلح و وحدت جاویدان ماند بلند و سرفراز قصر ملت پرچم و تاج و نشان. صاحب استقلال و صاحب دولت پیروانی پیشوای ملت. باید تاکید کرد که انشاءات نامبر شده در مدت کوتاه بنیاد گردیده با نظر داشت طلبات مهمانان و سیاحان در همین موضع همچنین نقطه‌های فروش مال و محصولات گوناگون تشکیل کرده شده است. میدان بازی‌های روی یخ در تاریخ نوین ورزش تاجیکستان تجربه نخستین بوده امکانیت فراهم می‌آورد که در آینده این نمود بازی‌های زمستانه در مملکت به ورزش عمومی تبدیل داده شود. در مجموع انشاءات خدمت‌رسانی و تالار و میدان‌های ورزشی در مساحت 60 گکتار جایگیر بوده شرایط قبولی تا 1000 نفر را در یک وقت دارا می‌باشند. در این مجموعه بعد تعمیر و نوسازی دو راه تنابی در مسافت زیاده از 2000 متر مورد بهره برداری قرار داده شده است که 140 عدد واسطه‌های بالا برنده آدمان دارند. راه‌های تنابی با واسطه‌های معاصر روشندهی مجهز گردانده شده برای برگزاری مشغولیت‌های این نمود ورزش شبانگاه هم سازگار می‌باشند. غیر از این از جانب جمعیت دارای 32 عدد تجهیزات حرکت کننده یعنی کابین دارد و در هر کدام از این تجهیزات تا 8 نفر می توانند جایگیر شوند. سرور دولت محترم امامعلی رحمان به اقدام صاحبکاران وطن دوست در آباد و زیبا گرداندن این موضع دارای طبیعت ناتکرار دیار بهای بلند داده از مسئولین ساحه طلب نمودند که برای در حالت خوبی کاری نگاه داشتن این موضع نوبنیاد جلب بیشتری دایره سیاحان و مهمانان و ترغیب و تشویق نمودهای ورزش زمستانه در بین اهالی مملکت بیشتر مساعدت نمایند. خاطررسان باید شد که در سال روان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان مراتبه دوم است که از این موضع ورزشی و سیاحی بازدید به عمل آورده در رسم افتتاح بینای و انشاءات نو آن به واسطه اشتراک می نمایند. در نوبت اول در این مجموعه مهمانخانه‌های بر هوای زمانوی، نقطه نگهداری برفگردها،
طرفخانه، مرکزهای سودا و اجاره لوازمات ورزشی و برفبازی، میدانهای لیژرانی و برفگردی، راههای تنابی و مکتب مخصوصی کودکان و نورسان عاید به نمودهای ورزش زمستانه ساخته مورد استفاده قرار داده شده بودند. قابل ذکر است که برابر فعال گردن کار مجموعه کوهی و ورزشی اساسیاسیون ملی نمودهای زمستانه ورزش جمهوری تاجیکستان دوباره احیا گردیده. علاقه در برگزاری مسابقه های ناحیوی و جمهوری از روی نمودهای ورزش زمستانه در این مجموعه سهم گذاشته است. عموما برای به این سطح رساندن صفحه دره و عایدت به سالمی جامعه توسط جلب اهالی به ورزش از جانب جمعیت دارای مسئولیت محدود صفحه دره، راه اتومبیلگرد تکاب صفحه دره و بیش از 17 کیلومتر راه دیگر ماشینگرد این موضع برقرار و نوسازی کرده شده است. در مسئله رفت و آمد خواهشمندان با شمول ساکنان مملکت و مهمانان و سیاحان خارجی از شهرهای دوشنبه، ورزاب تا به مجموعه ورزشی و سیاحی مشکلات وجود نداشته، شماره ضروری نقلات مسافرکشانی در این خط سیر سفربر گردیدند. منوی تبدیل داده شده است. برای تامین دائمی برق و گرمی در مجموعه از جانب جمعیت دارای مسئولیت محدود صفحه دره، زیر ایستگاه‌ها و محرک‌های برقی تعمیر و برقرار کرده شده. به همه تالارها و حجره‌های تعلیمی و استراحتی به طور متمرکز با استفاده از انگشت‌سنگ گرمی داده می شود. با در نظر داشت طلبات و درخواست مهمانان و سیاحان و اهالی مملکت در سال روان همچنین در مجموعه بیناهای علاهیده دارای تالار مشق و تمرین بدن، سقابازی و حمام‌های فینی و روسی و ایستگاه نگهداری برای 400 عدد اتومبیل ساخته به استفاده داده شده. بنیاد 10 خانه علاهیده استقامتی به نقشه گرفته شده است. همزمان با در نظر داشت مکانی جایگیرشوی مجموعه در این موضع دارای طبیعت ناتکرار و به همتا ساختمان اینفراستراکچور لازمه برای تشکیل استراحت و فراغت تابستانه کودکان و نورسان آغاز گردیده است. برای بنیاد، نوسازی و ترمیم و تجدید این انشاءات زمانوی در مجموع از سال 2015 تا این جانب زیاده از 80 میلیون سامانی صرف گردیده است. مکتب لیژرانی که در مجموعه صفحه دره جایگیر است، فعالیتش سر کرده از سالهای شوروی سال 1975 آغاز شده است و بار اول در قدم‌های نو با طریق زمانوی و همقدم با زمانه با تمام تجهیزات امروزه فعالیت خود را 1 سال شد آغاز کرد. در طول 1 سال علاقه مکتب ما 2 مرتبه صف ورزشگران کسبی را زیاد نمودیم و پیشروی ها علاقه هست. به نزدیکی انا در اولی سال آینده ما در بازی آسیایی که در سر سپر ژاپن برگزار می‌گردد 4 نفر ورزشگر کسبی ما اشتراک می‌کنند. شرایط‌های زیست زندگی، لوازمات، تجهیزات همه این با طلبات‌های امروزی بین المللی جوابگو است. من عمر مقیم دستپروری مجموعه لیژرانی و سیاحی صفحه دره هستم و مدت زیاد از 10 سال می شود که به این نمود ورزش شغل داریم و امروز باعث خوشنودی و سرفرازی ما جوانان و ورزشکاران است که محض با تشبث و ابتکار نجیبانه پیشوی معظم ملت محترم امامعلی رحمان بحث دومی مثلا انشاءات‌های مجموعه لیژرانی و سیاحی صفحه دره افتتاح یافتند و امروز نگفتن هموند که مکتب لیژرانی صفحه دره در خود تمام شرایط‌ها و امکانات‌های دارد که ورزشگران کسبی رو آماده کرده باشد در سطح بین‌المللی همچنین آسیایی و ما ورزشگران در چندین مسابقه‌های بین‌المللی و منطقه‌ای اشتراک نمودیم و بارها پرچم تاجیکستان رو به هم برداشتیم. وقتی که در سالهای پیش ما اینجا مشق و تمرین می‌کردیم مشکل بود. بر راه پیاده‌گرد ما حرکت می‌کردیم به بالا. حالا راه هوایی به ما پیشنهاد شده است و ما شکرانه می‌دانیم که چنین شرایطی به ما می‌آوریم. ما فخر از آن میکنیم که امروز جناب عالی پیشوای ملت امامعلی رحمان برای ما چنین شرایط مهیا کرد. برای ما برای ورزشگران همین مکتب ما فخر میکنیم. ما میتوانیم که دیگر مسابقه‌های بین المللی مسابقه‌هایی که بیرون از کشور میشد اشتراک کنیم. یک لیژه داشتیم 4 کس 5 کس تمرین میکرد با یک لیژه. حاضر شکرانه که 2 سال است هر سر
دو لیژایی را دوران دو لیژا تمرین میکنم باشو سهار میبینیم که علاقه تیار کردین برای تمرین برفکوبو ما میبینیم سر میکنیم تمرین مشق رو پیش قریب ما تو عبید سوم بر پاکت سوم میکردیم بعد تمرین اثر میکردیم علاقه بچه خستگی رو حس میکردن بعضی لجرانی در یک حالت نهایت خرابه قرار داشت امروز یک شهری به حد بزرگ شده است ورزشگران هم این به حد خرسند مهمانان هم به حد خرسند این شرایطی که امروز مهیا شده است اینا یک روی هوایی ساختیم که من خودتون شاهد در این ورزشگران در این به یگان مانیت استفاده میبرند مهمانان هم پیش شرایط در حقیقت وضعین بود ما همین 2 کیلومتری که حاضر وای بود بلندی دهیم ما با پای ورزشگران همین راه را سخت کرده می اومدیم اینا بینید که امروز راه ترکای زمانوی که برای ورزشگران برای مهمانان یگان مانعی وای نمیشه مثلا گفت که بهداشت سیاست باقرار اجتماعی و توجه و دستگیری دائمی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان قرار داشته دوره به دوره انفراستراکچور ضروری این ساحه‌های مهم جامعه نوین بنیاد و نوسازی و موارد بهره برداری قرار داده می‌شوند محض با تلاش و دستگیری‌های سرور دولت محترم امامعلی رحمان در یک مدت کوتاه موضع کوهی و لیژرانی سفید دره با یک مجموعه ناتکرار استراحتی و سیاحی و ورزشی معاصر اینچنین به جای کار دائمی و منبع درآمد زیاده 300 نفر ساکن دهات گرد و اطراف تبدیل یافته برای دوستداران و هواداران نمودهای ورزش زمستانه و سیاحت کوهی تا اندازه خرج بیهوده را برای سفر به دیگر کشورها کم می‌نماید و مهمتر از همه در پیشبرد اقتصاد سیاحی رشد ورزش سالمی جامعه و بلند برداشتن نفوذ سیاحی تاجیکستان در عرصه بین‌المللی نقش سازگار می‌گذارد. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон зимни суханронӣ дар расми ифтитоҳи бинои иншооти нави маҷмӯаи кӯҳии лижаронии сафеддара изҳор доштанд ки истифодаи самараноки мавзеъҳои саёҳӣ ва ҳарчи бештар тараққӣ додани соҳа метавонад ба ғанӣ гардидани буҷети давлат ташкили ҷойҳои нави корӣ ва болоравии сатҳи зиндагии аҳолӣ мусоидат намояд. ҷорӣ намудани низоми раводии электронӣ барои сайёҳони хориҷӣ таъсис додани минтақаҳои сайёҳӣ ва муҳайё намудани инфраструктури зарурӣ аз ҷумлаи тадбирҳои судманд дар ин самт ба ҳисоб меравад. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در مجموعه کوهی و لیژرانی سفید دره با نمایندگان جوانان و ورزشکاران کشور ملاقات سودمند و صمیمی دایر کردند. نخست پیشوای ملت محترم امامعلی رحمان کل جوانان کشور و دوستداران ورزش زمستانه را به مناسبت پوره به فعالیت آغاز کردند. ضمن سخنرانی سرور دولت محترم امامعلی رحمان از امکانیت‌های بزرگ سیاحی، موجودیت یادگاری‌های گوناگون تاریخی و فرهنگی، موضع‌های نادر طبی و معالجوی، کوهنوردی و ورزشی یادآور شده. تاکید داشتند که حکومت مملکت جهتی باز هم گسترش دادن ورزش و سیاحی با بنیاد انفراستراکچور زمانوی سیاحی و ورزشی مطابق با معیارهای جهانی توجه خاصه ظاهر می‌کند. استفاده ثمرناک موضع‌های سیاحی و هرچه بیشتر ترقی دادن ساحه میتواند با غنی گردیدن بودجه دولت تشکیل جایهای نوی کاری و بالاروی سطح زندگی اهالی مساعدت نماید. طوری که چند روز پیش در پیام خود با مجلس عالی تاکید نمودم، حکومت مملکت به ساحه سیاحی دقت همه‌جانبه داده برای رشد میانبرده آن همه زمینه‌های ضروری را فراهم آورده ایستاده است. ساختار ضروری از جمله تدبیرهای سودمند در این سمت به حساب می‌رود.
از جمله با مقصد رشد همه‌جانبه سیاحی حکومت مملکت تصمیم گرفته است مقام وکالتدار ساحه را تأسیس دهد که مسائل ساحه سیاحی را مستقیما حل و فصل نماید. برای پیشرفت این ساحه مساعدت کننده رشد اقتصادی و اجتماعی با ساختار نوی اداره کنی آن ضرور است که جهت انکشاف انفراساختار سیاحی و در سطح بین المللی بنیاد نمودن انشاءات ساحه با طور جدی بهتر کردن صفت خدمت رسانی، جلب هرچه بیشتر سرمایه در این سمت و آماده کردن کادرهای با لیاقت تجربه دولت‌های پیشرفته را وسیع استفاده نماید. ما با مقصد دستگیری ساحه سیاحی در کشور واردات تجهیزات و مسائل ساختمان انشاءات سیاحی را از پرداخت‌های اندازه و گمرکی و اینچنین از سال 2017 شرکت‌های سیاحی را در 5 سال اول فعالیتشان از پرداخت انداز از فایده آزاد بنماییم. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با کارمندان مسئول مجموعه کوهی و لیژرانی سفید دره دستور دادند که در برابر آباد و زیبا گردانیدن و با شرایط معاصر استراحت و فراغت ورزشی تامین نمودن مجموعه سطح بلند خدمت رسانی را برای ورزشکاران و سیاحان بین المللی تجدید و نگاهداری کردن 14 کیلومتر راههای منطقه سیاحی امروزه تدبیرهای ضروری اندیشند. در آخر سرور دولت محترم امامعلی رحمان با اطمینان ابراز داشتند که مجموعه نوبنیاد در سمت دریافت و تربیت ورزشکاران به این نمود زیبای ورزش و جلب سیاحان و ورزشکاران کشورهای گوناگون به این موضع زیبا سهم سزاواری خود را می‌گذارد. پس از سخنرانی پیشوای ملت محترم امامعلی رحمان، نمایندگان جوانان و ساکنان ناحیه ورزاب برآمد کرده به سرور دولت برای تلاش‌های سازنده تامین شرایط مساعد کار و زندگی، رشد بخش سیاحی و ورزش و اعلان کردن سال 2007 همچون سال جوانان اظهار سپاس و منتداری نمودند. امروز جلسه چهارم کمیسیون بین حکومتی اوید به همکاری‌های تجارتی اقتصادی بین جمهوری تاجیکستان و جمهوری ازبکستان دایر گردید. طبق نتیجه‌های به دست آمده از جریان برگزاری این جلسه دقت اساسی بر رشد برابر حقوقی و منفعت‌های چهارم کمیسیون بین حکومتی اوید به همکاری‌های تجارتی اقتصادی بین جمهوری تاجیکستان و جمهوری ازبکستان دایر گردید. یادآور می‌شویم که قبل از آغاز جلسه هیئت ازبکستان را پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به حضور پذیرفته ضمن ملاقات پیام رهبر دولت به پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف جهت تشریف رسمی به تاجیکستان در وقت مناسب سپرده شد. جلسه کمیسیون بین حکومتی تحت ریاست معاون اول سروزیر جمهوری تاجیکستان دولت بر رشد برابر حقوقی و منفعت‌های متقابله بین دو دولت روانه گردیده بود. در مناسبت‌های تاجیکستان و ازبکستان تلاش اصلی به مستحکم نمودن و رشد دادن مناسبت‌های دوستانه که در روند تاریخ به دست آمدن، همسایگی نیک و دستگیری همه‌جانبه مردمان به هم دوست داده می‌شود. هر دو جانب نقشه‌های بزرگ در سمت براه ماندن همکاری‌های سودمند، عملی سازی لایحه‌های همشریکی خصلت اقتصادی داشته و رشد مناسبت‌های فرهنگی دارند. جلسه کمیسیون در سطح همگرایی متقابله و احترام طرفین و همدیگر فهمی دایر گردید. در جلسه دایره وسیع مسائل مبرم همکاری‌های دو جانبه از جمله سمت‌های اساسی همکاری‌های اقتصادی و تجارتی، نقلیات، صنعت، فرهنگ، معارف، ورزش و تندرستی مورد بررسی قرار گرفتند. مسائل اصلی حل براه ماندن همکاری‌های اقتصادی تجارتی و براه ماندن گردش مال و محصولات بین دو دولت نیز مورد بررسی جانب‌ها قرار داده شد. جانب‌ها برای حل این و دیگر مسائل در دایره روزنامه قرار داشته به موافقه رسیدند. موافقه شد که جلسه نوبتی کمیسیون بین حکومتی اوید به همکاری‌های تجارتی اقتصادی بین جمهوری تاجیکستان و جمهوری ازبکستان سال 2017 در شهر تاشکند برگزار گردد. امروز تحت ریاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان شکرجان ظهورов جلسه نوبتی اجلاس سوم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت
муҳлати рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020-ро тасдиқ намуданд. гуфта шуд ки лоиҳаи барномаи миёнамуҳлати рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020 ки аз тарафи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҷиҳати тасдиқ ба маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон пешниҳод шудааст, барномаи мазкур ҳадаф, афзалият, вазифа ва самтҳои амалиётро ҷиҳати гузариш ба модели нави сифатноки рушди ва ҷалби бештари сармояи хориҷиву дохилӣ барои рушди минбаъда амалӣ карда мешавад. муҳлати таҳияи лоиҳаи барномаи миёнамуҳлати рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020 бо муҳлати таҳия ва баррасии стратегияи миллии рушди ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2030 рост омад ва ин боис гардид ки ҷалби васеи ҷомеаи шаҳрвандӣ дар таҳияи лоиҳаи барнома таъмин гардид. муттаҳид ки ҳатто бо академияҳои илмҳои миллии давлатҳои ҳаштгонаи бузург мувофиқа шудааст, аз он далолат медиҳад ки вазъи ниёзҳо ба об дар робита ба болоравии ҳарорат дар кураи замин давоми 50 соли охир бештар шудааст. афзоиши меъёри обшавии пиряхҳо дар баландкӯҳҳо ва бештар шудани ниёзи аҳолии сайёра бо оби тозаи ошомиданӣ ба масъалаи глобалӣ табдил ёфтааст ки дар ин раванд Тоҷикистон чун ташаббускори асосии ҳалли мушкилоти инсон дар кураи замин пешсаф буда стратегияи фаъолият барои муҳайёсозии шароити арзандаи зист дар миқёси олам аз ҷониби пешвои миллии тоҷикон ба ҳайси сиёсатмадори сатҳи ҷаҳонӣ ҳамеша эътироф ва мавриди амал қарор мегирад. Фахриддин Муҳаммадюсуф гузориш медиҳад. Resolution 1 entitled International Decade for Action, Water for Sustainable Development, 2018-2028. This was adopted by the Second Committee. موافقی پیشوای ملی تاجیکستان تشبس‌های اساسگروه صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان در سمت حفظ و نگهداری ذخیره‌های بزرگ آبی با نظرداشت منفعت‌های ملی و منطقوی و بین‌المللی امروز با پیشنهاد مسائل مشخص در سطح جهانی جانبداری و معرفی می‌گردند. اعلام شدن سال 2003 چون سال بین‌المللی آبی تازه 10 ساله بین‌المللی آب برای حیات که از جانب 180 کشور جهان دستگیری یافت، سال بین‌المللی همکاری در سایه آب و پیشنهاد نوی سرور تاجیکان 10 ساله نوی عملیات آب برای رشد استوار امروز توجه جهانیان را به استفاده عاقلانه منبع‌های آبی و همکاری دستجمعانه جلب نمود. بررسی مهمترین مسائل‌ها از جانب پرزیدنت جمهوری تاجیکستان امومعلی رحمان که پیوسته از منبرهای بانفوذ صورت می‌گیرد در تامین هدف‌های زندگی شایسته و حل مشکلات اهالی کره زمین چون راهنما ارزیابی گردیده از جانب تمام سیاست نمایندگانی سازمان و تشکیلات‌های بانفوذ جهانی اعتراف می‌شود. همچون جمهوری جوان و همچون جمهوری خرد در سطح جهانی تقریبا در 15 سال در یعنی برای جامعه جهانی، نه برای تاجیکستان و نه برای منطقه، در سطح جهانی این پیشنهاد را کردند. این گواهیان را می‌دهد که جمهوری تاجیکستان یعنی که در مسائل گلوبالی یکی از جمهوری‌های که پیش قدم حساب می رود، گرچه نه در همه ساحه‌ها باشد ولی ساحه مهمی، حیاتاً مهم برای جامعه جهانی، برای آینده مردم سیاره به این مسئله اهمیت دادند. این یعنی پیشنهادها و این عقیده و این فکرها هم مرتبه جمهوری تاجیکستان را هم مرتبه ما از این رقم در سیاره امروز با مشکلات آب روبرو میباشند. در برابر دیگر منبع‌های حیاتاً مهم طبیعی طلبات اهالی سیاره سال تا سال با منبع‌های آبی زیاد میگردد. این است که تشبس‌های پرزیدنت جمهوری تاجیکستان امومعلی رحمان در سمت حفظ و نگهداری ذخیره‌های بزرگ آبی با نظرداشت اهمیت بین‌المللی امروز با پیشنهاد مسائل مشخص در سطح جهانی عملی میگردند. در این زمینه سیاستمداران، کارشناسان بین‌المللی و صحافی و گویندگان مختلف جهانی پیشنهاد و اقدام نوبتی پیشوای ملی تاجیکان پرزیدنت
ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмонро оид ба ҷониби 193 кишвари олам тасдиқ шуд, дурнамои мукаммал барои фаъолияти оянда маънӣ дод мешавад. Даҳсураи навбатӣ дар доираи ҳадафҳои рушди устувор ки то соли 2030 қабул гаштанд дар доираи он амал мекунад. Яъне ки ҳадафи шашуми он зери унвони дастрасии умум ба об ва беҳдошт вобаста ба ҳадафи шашуми рушд устувор бояд қайд кард ки он аз 6 зерҳадаф иборат аст. рушди зиндагии мардум, яъне ки пешниҳоди ташаббуси навбатии пешвои миллат вобаста ба об барои рушд хеле саривақтӣ мебошад. масъалагузорӣ ва пешниҳоди навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ҷаласаи панели сатҳи баланд оид ба масъалаҳои об ки дар доираи саммити оби Будапешт сурат гирифт, бори дигар ҷомеаи ҷаҳониро барои ҳамкории густурда дар роҳи ҳалли мушкилоти башарӣ ҳидоят намуд. дар робита ба ин амалҳое ки тоҷикистон дар татбиқ ва пешбурди он пешсафа аз масъалаҳои роҳандозӣ, робитаҳои ҳамшарикӣ ва ҳамкории байналмилалӣ, пас намудани хавфи офатҳои табиӣ, тағйирёбии иқлим, дастрасӣ ба оби нӯшокии безарар ва беҳдошт, муҳити зист, инфраструктуру сармоягузорӣ, мудирияти захираҳои об ва аҳамияту нақши он дар иқтисоди устувор ба ҳам пайвастагӣ зич доранд. Ин аст ки бо назардошти рушд ва фароҳамсозии шароит баҳри зиндагии шоиста дар кураи замин аз ҷониби президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мавзӯъҳои муҳим марбут ба об, хоса бо аҳамияти вазъи ҷаҳон, аз ҷумла мушкилоти мардум бемайлони ҳар як кишвар аст, ташаббус ва иқдоми навбатии тоҷикистон хоса пешвои миллат эмомалӣ раҳмон оид ба эълон намудани 10-солаи байналмилалии нав об барои рушди устувор бо баррасӣ ва ҳалли муҳимтарин масъалаҳои марбут ба об дар таъмини ҳадафҳои зиндагии шоиста ва рафъи мушкилоти ҷаҳони муосир роҳнамои самарабахш эътироф шуд. Фахриддини Маҳмадюсуф ва Удуристам, Ахбор. дар паёми президенти ҷумҳурии тоҷикистон ба маҷлиси олӣ зикр шудааст ки танҳо дар 15 соли охир даромади буҷети давлат дар ҳамоише ки дар вазорату идораҳо баргузор мегарданд, нуқтаҳои паёми сарвари давлат ба маҷлиси олӣ мавриди омӯзиш қарор мегиранд. гузориши хабарнигорони мо. паёми имсолаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар фаъолияти ҳар як фард ҳамчун раҳнамо маҳсуб ёфта ҳар як сокини тоҷикистонро ба меҳнати софдилонаву хидмати содиқона ба халқу миллат ҳидоят менамояд. дар суди конститутсионии ҷумҳурии тоҷикистон вобаста ба мазмуну муҳтавои паёми имсолаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба парлумони кишвар ҷамъомад доир гардид. зимни ҳамоиш масъулини суди конститутсионӣ сухан карда иброз доштанд ки паёми имсолаи пешвои миллат ҳамчун ҳуҷҷати барномавии сиёсиву ҳуқуқии сол муқарраркунандаи афзалият ва самту шартҳои ташаккулу пешрафти давлату ҷомеа маҳсуб ёфта дар асоси он равандҳои сиёсӣ, иқтисодӣ, иҷтимоӣ ва фарҳангию идеологӣ бо суръат амалӣ карда мешавад. ҳамасола асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии ироа мекунанд. зимнан бояд тазаккур дод ки паёми президенти ҷумҳурии тоҷикистон ба мақоми олии намояндагӣ ба қонунгузории кишвар ҳамчун ҳуҷҷати барномавии сиёсиву ҳуқуқии сол муқарраркунандаи афзалият ва самту шартҳои ташаккулу пешрафти давлату ҷомеа ба шумор рафта дар асоси он равандҳои сиёсӣ, иқтисодӣ, иҷтимоӣ, фарҳангӣ ва идеологӣ бо сурат амалӣ карда мешаванд. паём ҳамчун санади стратегии ҳадафманд барои беҳтар кардани шароити иҷтимоии аҳолӣ равона гардидан муайян мекунад. дар асоси ҳадафҳои дар паём гузошташуда фаъолияти тамоми мақомоти давлатӣ барои муайян кардани роҳҳои ҳалли масъалаҳои калидии ҳаёти ҷомеа, пас кардани таъсири омилҳои беруна, алахусус омилҳои буҳрони молиявии иқтисодӣ ба иқтисоди миллӣ ва ҳамчунин амалӣ кардани ҳадафҳои инсонии давлати иҷтимоӣ, яъне таъмин намудани шароити арзандаи зиндагӣ ба ҳар як сокини кишвар
равона карда мешаванд. дар ҳар як паём роҳбари давлат бо як диди тоза ва амиқи стратегӣ бо дар назардошти вазъи минтақа, вазъи сайёра масъалаҳои нав баравина матраҳ мекунанд ки онҳо фарогири паҳлӯҳои муҳими ҳаёти ҷомеа мебошанд. дар кори ҳамоиш ҳозирин изҳор доштанд ки амалишавии нишондодҳои паёми пешвои миллат барои татбиқи ҳадафҳои конститутсионии давлат ки дар сатҳи конститутсияи кишвар инъикос гардидаанд ва мақсади онҳо пеш аз ҳама таҳкими заминаҳои ҷомеаи адолатпарвар мебошад, нигаронида шудааст. воқеан ҳам паёми навбатии сарвари давлат Эмомалӣ Раҳмон азму ирода ва нақшаву ниятҳои яксола ва рушди дурнамои давлату миллати Тоҷикистонро дар худ инъикос намуда Тоҷикистонро бо давлати муқаррарӣ ва миллати тоҷикро ба иқдомҳои созандаву бунёдкорона ҳидоят менамояд. дар робита ба омӯзиши нишондиҳандаҳои паёми солонаи президенти ҷумҳурии Тоҷикистон ба Маҷлиси Олӣ ки дастурамали мушаххаси фаъолият мансуб меёбад, имрӯз кормандони прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистон бо мутахассисони хадмати давлатии назорат дар соҳаи нақлиёт ва минтақаи назорати милали муттаҳид ва ҷомеаи ҷаҳонӣ эътироф гардид мужда расониданд. умуман беҳсозии вазъи соҳаҳои иқтисоди миллӣ, истифодаи самараноки захираву иқтидорҳои молиявӣ, истеҳсолӣ ва табиии кишвар тақозои замон аст ки дар ҷумҳурии Тоҷикистон бо пешбурди сиёсати самаранок хоса татбиқи барнома ва нақшаҳои ҳадафноки рушд пеш меравад. дар заминаи нишондодҳои паёми солонаи президенти ҷумҳурии Тоҷикистон ба Маҷлиси Олӣ ки ҳадафҳои рушдро барои оянда устувор намуд, тақвияти иқтидорҳои содиротӣ, бахусус фароҳам овардани шароити мусоид барои рушди ин ё он бахш дақиқ таъкид шуд. ин аст ки дар мулоқот оид ба танзим ва риояи муқаррароти қонунгузорӣ ва мусоида дар таъмини нақшаҳои рушди бемайлони соҳаҳо таклифу пешниҳодоти муфид сурат гирифт. дар радифи омӯзиши паёми солонаи президенти ҷумҳурии Тоҷикистон ба Маҷлиси Олӣ аз муваффақияти навбатии Тоҷикистон ва роҳбари дурандеши он оид ба пешниҳоди дастулаи нави амалиёт об барои рушди устувор ки имрӯз аз ҷониби ҷомеаи тоҷик бо ифтихори куллӣ истиқбол мегардад, ёдоварӣ шуда нақши Тоҷикистон дар ҳалли проблемаҳои глобалӣ назаррас арзёбӣ гардид. ва дигар муассисаҳои давлатӣ ҷараён дорад. дар ноҳияи Рашт вохӯрии роҳбарияти раёсати минтақавии вазорати корҳои дохилӣ дар минтақа ва ноҳияҳои водии Рашт доир гардид. дар вохӯрии ширкатдорон оид ба нуктаҳои асосии паёми навбатӣ андешаҳои хешро иброз намуда таъкид доштанд ки паёми имсола ҳама самтҳои рушди иҷтимоию иқтисодӣ, фарҳангӣ ва сиёсии мамлакатро таҳлил намуда вазифаҳои навбатиро бо мақсади рушди ҳамаи соҳаҳои кишвар барои ноил шудан ба зиндагии шоисаи мардум ва рушди босуботи Тоҷикистон муайян намуд. таъкид гардид ки дар паёми навбатии президенти ҷумҳурии Тоҷикистон ба масъалаи ташаккули заминаҳои ҳуқуқӣ дар мамлакат таваҷҷӯҳи махсус зоҳир карда изҳор доштанд ки Тоҷикистон давлати ҳуқуқбунёду демократӣ ва дунявӣ буда дар он таъмини ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд ва лоиҳати қонуну тартиботи ҳуқуқӣ кафолат дода шудааст. дар шароити пуртазоди даврони муосир ки раванди ҷаҳонишавӣ бо суръат пеш меравад, сарчашмаҳои хатари тоза аз қабили терроризму экстремизми динӣ ҷомеаи ҷаҳонӣ ва давлатҳои алоҳидаро нигарон кардааст. имрӯз дар ҷомеа шахсон ва гурӯҳҳои алоҳидаи ҷинояткор пайдо шудаанд ки шаҳрвандон, хусусан ҷавононро бо ваъда додани маблағҳои калони пулӣ гумроҳ намуда онҳоро ба гурӯҳҳои радикалӣ ва террористию экстремистӣ ҷалб месозанд, ба содир намудани ҷиноятҳои махсусан вазнин равона менамоянд. дар паёми навбатӣ низ президенти ҷумҳурии Тоҷикистон ба мубориза бар зидди ҷиноятҳои терроризму экстремизм аҳамияти хоса зоҳир намуда зикр карданд ки солҳои охир терроризм ва экстремизм ба хатари ҷаҳонӣ табдил ёфта гуфта шуд ки мо талошҳои пайгиронаи роҳбарияти давлатро дар ин самт сармашқи кори худ намуда ба он талош меварзем ки ин зуҳуроти номатлубро ҳарчи зудтар аз ҷомеа дур созем ва нагузорем ки дар байни мо ашхосе бошанд ки даст ба чунин ҷиноятҳо зананд. паёми солонаи президенти мамлакат Эмомалӣ Раҳмон ба Маҷлиси Олӣ ки дар он самтҳои муҳими сиёсати дохилӣ ва хориҷии ҷумҳурии Тоҷикистон муайян шуданд, аз ҷониби сокинони касбу кори гуногун ҳамовозӣ пайдо кард. зимни баргузории ҳамоишҳо ширкат
бо чунин унвон имрӯз дар донишкадаи соҳибкорӣ ва хизмат чорабинии илмӣ назариявӣ баргузор гардид ки дар он қайд гардид ки иқдоми президенти ҷумҳурии тоҷикистон оид ба эълони 10-солаи об барои рушди устувор ки бори аввал дар форуми ҷаҳонии об дар ҷумҳурии Корея ироа шуда буд аз ҷониби ҷомеаи ҷаҳонӣ дастгирӣ ёфт. қабули муваффақонаи қадномаи 10-солаи байналмилалии амал об барои рушди устувор 2018-2028 ки 21 декабри соли 2016 дар маҷмӯаи умумии созмони милали متحد صورت گرفت افتخار تمام مردم تاجیک است. تاکید گردید که هر یک فرد خودشناس و خودآگاهی کشور خوشحال از آن است که جمهوری تاجیکستان این گونه مسئله های سطحی جهانی را پیشنهاد و بررسی میکند. اینچنین از جانب شرکت کنندگان در موضوع های تاجیکستان تشبثکار مسائل استفاده آب در سطح جهانی، تشبث های جانب تاجیکستان دایر به مسائل آب و نقش آنها در رشد رابطه های بین المللی، بلندبرداری معرفتی استفاده ҳамоиш бо мақсади шаҳру тавзеҳи нуқтаи поёми президенти ҷумҳурии тоҷикистон ба маҷлиси олии кишвар бо иштироки сершумори устодону донишҷӯён баргузор гардид. зикр шуд ки паёми президенти кишвар ҳамчун ҳуҷҷати барномавии сиёсиву ҳуқуқӣ муқарраркунандаи афзалият ва самту шартҳои ташаккули пешрафти давлату ҷомеа маҳсуб ёфта, дар асоси он равандҳои сиёсӣ, иқтисодӣ, иҷтимоӣ ва фарҳангию идеологӣ бо сурат амалӣ карда мешавад. дар паёми имсолии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон яке аз самтҳои афзалиятноке ки он кас ҳамавақт дар баромади худ қайд мекунанд дар гузоришҳои худ ин бошад соҳаи маориф ва илми ҷумҳурии тоҷикистон мебошад. донишгоҳи техникии тоҷикистон ки барои тайёр кардани мутахассисони соҳаи техникӣ асосан сафарбар карда шудааст, имрӯз донишгоҳ аз рӯи зиёда аз 65 ихтисосҳо мутахассисонро тайёр мекунад ки онҳо барои соҳаҳои хоҷии халқи ҷумҳурии тоҷикистон муҳим ҳастанд. энергетика, сохтмон, роҳ, саноати сабук, саноати вазнин ва дигарҳо. ба ҳамин хотир имрӯз бояд қайд намуд ки донишгоҳи техникии тоҷикистон барои тайёр кардани мутахассисон аз рӯи ҳамаи он талаботҳое ки дар бозори меҳнати ҷумҳурӣ лозим аст омода ҳаст. эълон шудани соли 2017 ҳамчун соли ҷавонон дар тоҷикистонро ки бо пешниҳоди бевоситаи президенти кишвар пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон сурат гирифт, ин ташаббус сиёсати давлатии ҷавонон ватандорӣ ва ифтихор аз арзишҳои давлатӣ ҳидоят менамояд. паёми имсолаи асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон аз ҳама ҷиҳат фарқкунанда буд. бо мазмуну мундариҷа, бо самтҳое ки фарогирӣ таҳлил буданд, аз ҳама ҷиҳат бояд мо ба тайёр кардани кадрҳои омӯзгории баландихтисос диққати ҳамаҷониба диҳем, зеро ки тайёр кардани кадрҳои ҷавон, тайёр кардани кадрҳои омӯзгорӣ аз бисёр ҷиҳат аз худи омӯзгор вобастагӣ дорад. таъкид гардид ки дар асоси ҳадафҳои дар паём гузошта шуда сиёсати давлатӣ ва фаъолияти тамоми мақомоти давлатӣ барои муайян кардани роҳҳои ҳалли масоили калидии ҳаёти ҷомеа, пас кардани таъсири омилҳои беруна, алалхусус таъсири буҳрони молиявӣ ба иқтисоди миллӣ ва таъмини амалишавии мақсадҳои иҷтимоӣ, шароити арзандаи зиндагӣ ба ҳар як сокини мамлакат равона карда мешавад. бобокон аминзода, дилшоди хушвақт, ахбор. дар донишгоҳи давлатии тиббии тоҷикистон вобаста ба қабул гардидани пешниҳоди чоруми президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аз ҷониби созмони милали муттаҳид оид ба масоили об ки
امتحان 10 ساله بین المللی آب برای رشد استوار برای سالهای 2018-2028 عنوان گرفته است جمع آمد دایر شد. در جمع آمد کارشناسان، استادان و دانشجویان دانشگاه اشتراک کرده اظهار داشتند که امروز یک واقعه مهم تاریخی در تاریخ نوین تاجیکستان به عمل آمد. زیرا تشبس‌های نیک و انسان دوستانه و سریع سردار دولت تاجیکستان امامعلی رحمان در مسئله آب و استفاده صرفه‌کارانه آن بار دیگر موقع تاجیکستان را در جهان متمدن بالا برداشت. نهایت خرسندی آور ابرقدرت دستگیری یافته خرسندی آور است که نسبت مسئله آب صرفه‌کارانه استفاده بردن اعلان شدن 10 ساله آب از سال 2018 تا 2028 از جانب پیشوای دولت ما پیشنهاد گردید. ذکر شد که تشبس نوبتی که سردار دولت پیشنهاد جامعه جهانی کردند آن نه تنها اهمیت منطقوی بلکه اهمیت بین المللی داشته بار دیگر توجه اهل بشر را وابسته به ذخیره‌های بزرگ آبی صرفه‌کاران самтҳои гуногуни паёми сардори давлат аз ҷумла доир ба дастовардҳои 25 соли кишвар, самтҳои асосии сиёсати дохиливу хориҷӣ ва дигар мавзӯъҳо сухан ронда шуд. воқеан нуқтаҳои муҳими паём барои ҳаёти имрӯза ва ояндаи ҷумҳурии тоҷикистон хеле муҳим аст. чунки президенти муҳтарам мо як мурури мухтасари дар бораи 25 соли тараққиёту дастовардҳои ҷумҳурии тоҷикистон дар паём зикр карданд. غمخواری ها و کوشش های شبانه روزی سرور دولت ما و همچنین طبیعت سودگرستانه مردم ما در کشور ما آرامی و آسودگی حقوق فرما است. گفته شد که پیامی نوبتی президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон фарогири тамоми мавзӯъҳои ҳаёти мубрами имрӯзаву ояндаи кишвар буд. албатта яке аз хусусиятҳои паём аз он иборат аст ки хусусияти иҷтимоӣ дорад. дурустӣ барои ҳифзи иҷтимоии аҳолии мамлакат сарф карда мешавад ки ин ҳам яке аз ғамхориҳои сарвари давлат асосгузори сулҳу ваҳдати миллӣ президенти муҳтарами мо ҷаноби олии муҳтарами эмомалӣ раҳмон мебошад. баромадкунандагон изҳор доштанд ки дар паём мавзӯъҳои мубрами рӯз аз ҷумла пост доштани фарҳангу тамаддун, баланд бардоштани сатҳи донишу малакаи ҷавонон ва ғайра ба таври амиқ мавриди баррасӣ қарор гирифтанд. با مقصد آموزش وسیع پیام پرزیدنت مملکت با مجلس عالی جمهوری تاجیکستان در شهر سرمند ولایت ختلان با اشتراک دایره وسیع جوانان همایش دایر گردید که در آن نسل سازنده و بنیادکار از پیشنهاد پیشوای ملت اوید به اعلان شدن سال 2017 همچون سال جوانان اظهار خوشحالی نمودند. گزارش از شهر سرمند. محتوای همایش جوانان شهر سربند را جانبداری از سیاست پیشگرفته پیشوای ملت همچون سال جوانان تشکیل میداد. واقعا هم جوانان در رشد و انکشاف دولت و تقویت موقع بین المللی آن همچون نیروی سازنده و پیشبرنده حیات جامعه نقش بزرگ دارند. با نظر داشتی همین عامل‌ها پیشوای ملتمان در پیام نوبتیشان به جوانان باز هم توجه کرده سال 2017 را هم چون سال جوانان اعلان کردند. ما جوانان شهر سربند با
باشد زیرا که ما جوانان آینده ساز این ملتیم. برای آن همان آینده را ساختن ما جوانان تمام شرایط ها مهیا گشته است، چی در ساحه کار و فعالیت، چی در ساحه دانش آموختن. عموما شرایط های حاضر زمان، شرایط هایی که به زمان به طلبات جوابگو هستند و ما با استفاده از آن همان شرایط ها می توانیم دانش خود را دوچند سازیم، سویه کاردانی خود را بلندتر سازیم و در جواب این همه غمخواری های سرور دولت، خواری ها مثلا با سال 2017 سال جوانان اعلان گردید. طور ذکر گردید حکومت جمهوری تاجیکستان با آن خاطر به نسل جوان توجه ظاهر می کند که این جوانان آینده دولت و ملت بوده، رشد و نموی منبعده حیات مملکتمان به کار و پیکار و درجه تخصصی آنها وابستگی دارد. 35% اهالی جمهوری تاجیکستان را جوانان تشکیل داده. حکومت مملکت هم در پاداش همه فضاسازی ارزنده را نسبت به مادر وطن و مرز و بوم اجدادی افزون می‌گرداند و ما را وادار می‌سازد که در جاده علم و کار و سیاست با یک روح خستگی ناپذیر قدم مانده در بنیاد جامعه نوین تاجیکستان سهم گذاریم و نگذاریم که هر گونه حزب و حرکت های ارتجاعی با غایه‌های به ما بیگانه خود صلح و وحدت ما را خلالدار گرداند. ما جوانان که آینده سازان این دولت و ملت هستیم از کار و فعالیت و جانفدایی جناب عالی در شود. آن پیش از همه به بهبودی حیات جوانان نگرانیده شده است. همین گونه قدرشناسی ها جوانان را وادار می کند که آنها باید تشبسکار بوده نیروی جوانی خود را به منفیت رشد ملت و دولت روانه کنند و در همین زمینه نیروی ایجادی علمی و تفکر سازنده و بنیادکارانه خویش را پیوسته گسترش دهند. ما جوانان خوشبخت از آن هستیم که در چنین دولت صاحب استقلال زندگی داریم. محض با توجه و در پیام امساله‌شان با مجلس عالی جمهوری تاجیکستان قید کردند حکومت تاجیکستان تشبوس و پیشنهادهای سازنده جوانان را همیشه دستگیری کرده برای عملی گرداندن آنها شرایط مساعد فراهم می‌آورند. نوارسان و جوانان باید جواباً به این همه غمخوری‌ها تمام سعی و کوشش خود را برای دانش اندوزی، انتخابی کسب و هنرهای معاصر، حفظ وطن و رشد علم و تکنیک روانه کنند. جوانان شهر سربند همه دستاوردهای زمان استقلالیت و اعتماد و باوری سرور دولتمان صادق و وفادار مانده بهر آبادی و شکوفایی این سرزمین جان خود را دریغ نخواهند داشت. از پیام تا پیام در حیات اجتماعی و اقتصادی ناحیه نورآباد پیشروی‌های عظیمی به نظر می‌رسند. از جمله سال جاری در دوره برنامه‌های بنیادکارانه حکومت جمهوری 7 انشاءات تعیینات گوناگون خواجگی خلق به استفاده داده شد. گزارش ایدگل محمود از ناحیه نورآباد. همساله حکومت جمهوری تاجیکستان جهت رشد و انکشاف ناحیه نورآباد برنامه‌های زیاده را عملی می‌سازد تا تمام بناهای مأموری تشکیلات و اداره‌ها در مهلت پیش بینی شده از منطقه زیرآب شونده نیروگاه برقی آبی راغون به مرکز شهرک دربند کوچانیده شوند. از پیام تا پیام در مرکز شهرک دربند باغچه کودکانه برای 140 جای، مرکز کسب آموزی، اداره خواجگی جنگل و خدمات آتش نشانی و بنای استانسیه مبارزه بیراغون به مرکز شهرک دربند از حساب مبلغ‌های وزارت و اداره‌های جمهوری در مهلت پیش بینی شده ساخته به استفاده داده شدند.
дар баробари бо мақсади амалӣ шудани ислоҳоти соҳаи маориф бунёди 2 мактаби замонавӣ дар ҷамоатҳои деҳоти дурдасти Сафедчашма ва Ҳакимӣ ки солҳо боз омӯзгорону хонандагон аз нарасидани ҷойи нишаст танқисӣ мекашиданд, мактабҳои замонавии дуошона сохта шуданд ки бадин васила мушкилоти муассисаҳои таълимӣ пурра бартараф карда шуд. ҳамзамон дар раванди амалӣ шудани барномаҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар маркази маъмурии ноҳияи Нуробод шаҳраки Дарбанд сохтмони бинои коллеҷи касби техникӣ, мактаби интернати ҷумҳуриявӣ барои кӯдакони ятиму бепарастор, муассисаи коммуналӣ, бинои идораи нигаҳдории роҳҳо, кумитаи ҳифзи муҳити зист, кохи фарҳанг ва қисмати бинои дуюми беморхонаи марказӣ идома дошта, бештари иншоот аз рӯи нақшаи пешбинишудаи вазорату идораҳои ҷумҳуриявӣ соли оянда ба истифода дода мешаванд. махсусан суръати корҳои сохтмонӣ дар бинои коллеҷи касби техникӣ ва қисмати бинои дуюми беморхона хуб ба роҳ монда шуда аст то бинокорон корҳои сохтмониро пеш аз муҳлат ба истифода диҳанд. аз поён то поён дар ноҳияи Нуробод пешравиҳо зиёд ҳастанд, хусусан дар мутахассисони баландихсос тамом карда баргаштанд ва ба мардум хизмат карда истоданд. ва дар паём шунида шуд ки соли 2017 эълон намудани аз тарафи пешвои миллат эълон намудани соли ҷавонон мо мутахассисони ҷавонро водор месозад ки дар ин сол бозам нерӯи кори худро бозам қавитар гардонем ва бо мардум аз дили нияти пок ва софдилона хизмат намоем. қомат афрохтани биноҳои Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон сарчашма мегирад ки дар қатори даҳҳо иншооти замонавӣ симои маркази шаҳраки Дарбанд сол то сол боз ҳам ободу зеботар шуда, шароити кории коргарони ташкилоту идораҳо боз ҳам беҳтару хубтар гардад. Идигули Маҳмуд Додарҷони Мирзозода барои барномаи ахбор аз ноҳияи Нуробод. дар солҳои пеш мо инҷо машқу тамрин мекардем, мушкил буд. Ба роҳи пиёдагард мо ҳаракат мекардем ба боло. ҳоло роҳи ҳавоӣ ба мо пешниҳод шудааст ва мо шукрона менамем ки чунин шароитҳо ба мо муҳайё. мо фахр аз он мекунем ки имрӯз ҷаноби олӣ пешвои миллат Эмомалӣ Раҳмон барои мо чунин шароитҳо муҳайё кард. барои мо, барои варзишгарони ҳамин мактаб мо фахр мекунем. мо метавонем ки дигар мусобиқаҳои байналмилалӣ, мусобиқаҳое ки берун аз кишвар мешавад иштирок кунем. пеш як лижа доштем, 4 кас 5 кас тамрин мекард ба як лижа. ҳозир шукрона ки 2 сол аст ҳар сари 2 лижаиро медоранд, 2 лижа тамрин мекунанд башо. саҳар мебием ки аллакай тайёр кардем барои тамрин барфкӯбҳо. мо мебием сар мекунем тамрин машқро. пеш қариб мо то обеда сум бар покати сум мекардем, ба тамрина сар мекардем. аллакай бачаҳо хастагиро ҳис мекарданд. баъзе ҷарони дар як ҳолати ниҳоят хароба қарор дошт. имрӯз як шаҳри беҳад базеб шудааст. варзишгаро ҳам аин беҳад хурсанд, меҳмоно ҳам беҳад хурсанд аи шароите ки имрӯз муҳайё шудааст. ина як роҳи ҳавоӣ сохтем ки мана худтон шоҳидед, дар ин варзишгаро ҳам дар ин бе ягон монеат истифода мебаранд, меҳмоно ҳам. пеш шароит дар ҳақиқат вазмин буд. мо ҳамин 2 километре ки ҳозир вай буд баландӣ диҳем, мо ба пои варзишгаро ҳамин раҳра сахт карда меомадем. ина бинед ки имрӯз рахтаракҳои замонавӣ ки барои варзишгаро, барои меҳмоно ягон монеаи вай намешавад. месазад гуфт ки
از سیاست با قرار اجتماعی و توجه و دستگیری دائمی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان قرار داشته دوره به دوره انفراستراکچور ضروری این ساحه‌های مهم جامعه نوین بنیاد و نوسازی و موارد بهره برداری قرار داده می‌شوند. محض با تلاش و دستگیری‌های سرور دولت محترم امامعلی رحمان در یک مدت کوتاه موضع کوهی و لیژرانی سفید دره به یک مجموعه ناتکرار استراحتی و سیاحی و ورزشی معاصر اینچنین به جای کار دائمی و منبع درآمد زیاده از 300 نفر ساکن دهات گرد و اطراف تبدیل یافته. برای دوستداران و هواداران نمودهای ورزش زمستانه و سیاحت کوهی تا اندازه خرج بیهوده را برای سفر به دیگر کشورها کم می‌نماید و مهمتر از همه در پیشبرد اقتصاد سیاحی، رشد ورزش، سالمی جامعه و بلند برداشتن نفوذ سیاحی تاجیکستان در عرصه بین‌المللی نقش سازگار می‌گذارد. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон зимни суханронӣ дар расми ифтитоҳи бинои иншооти нави маҷмӯаи кӯҳии лижаронии сафеддара изҳор доштанд ки истифодаи самараноки мавзеъ сайёҳӣ ва ҳарчи бештар тараққӣ додани соҳа метавонад ба ғанӣ гардидани буҷети давлат, ташкили ҷойҳои нави корӣ ва болоравии сатҳи зиндагии аҳолӣ мусоидат намояд. ҷорӣ намудани низоми раводии электронӣ барои сайёҳони хориҷӣ, таъсис додани минтақаҳои сайёҳӣ ва муҳайё намудани инфраструктури зарурӣ аз ҷумлаи тадбирҳои судманд дар ин самт ба ҳисоб меравад. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар маҷмӯаи кӯҳиву лижаронии сафеддара бо намояндагони ҷавонон ва варзишгарони кишвар мулоқоти судманду самимӣ доир карданд. нахуст пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон кулли ҷавонони кишвар ва дӯстдорони варзиши зимистонаро ба муносибати пурра ба фаъолият оғоз кардан ضمن سخنرانی سرور دولت محترم امامعلی رحمان از امکانیت‌های بزرگ سیاحی، موجودیت یادگاری‌های گوناگون تاریخی و فرهنگی، موضع‌های نادر طبی و معالجوی، کوهنوردی و ورزشی یادآور شده. تاکید داشتند که حکومت مملکت جهتی باز هم گسترش دادن ورزش و سیاحی با بنیاد انفراستراکچور زمانوی سیاحی و ورزشی مطابق با معیارهای جهانی توجه خاصه ظاهر می‌کند. استفاده ثمرناک موضع‌های سیاحی و هرچه بیشتر ترقی دادن ساحه میتواند با غنی گردیدن بودجه دولت، تشکیل جایهای نوی کاری و بالاروی سطح زندگی اهالی مساعدت نماید. طوری که چند روز پیش در پیام خود با مجلس عالی تاکید نمودم، حکومت مملکت به ساحه سیاحی دقت همه‌جانبه داده برای رشد میانبرده آن همه زمینه‌های ضروری را فراهم آورده ایستاده است. ساختار ضروری از جمله تدبیرهای سودمند در این سمت به حساب می‌رود. از جمله با مقصد رشد همه‌جانبه سیاحی حکومت مملکت تصمیم گرفته است مقام وکالتدار ساحه را تأسیس دهد که مسائل ساحه سیاحی را مستقیما حل و فصل نماید. برای پیشرفت این ساحه مساعدت کننده رشد اقتصادی و اجتماعی با ساختار نوی اداره کنی آن ضرور است که جهت انکشاف انفراستراکچور سیاحی و در سطح بین المللی بنیاد نمودن انشاءات ساحه با طور جدی بهتر کردن صفت خدمت رسانی، جلب هرچه بیشتری سرمایه در این سمت و آماده کردن کادرهای با لیاقت تجربه دولت‌های پیشرفته را وسیع استفاده نماید. ما با مقصد دستگیری ساحه سیاحی در کشور واردات تجهیزات و مسائل ساختمان انشاءات سیاحی را از پرداخت‌های اندازه و گمرکی و اینچنین از سال 2017 شرکت‌های سیاحی را در 5 سال اول فعالیتشان از پرداخت انداز از فایده آزاد بنمایید. президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон ба кормандони масъули маҷмӯаи кӯҳиву лижаронии сафеддара дастур доданд ки дар баробари ободу зебо гардонидан ва бо шароити муосири истироҳату фароғати варзишӣ таъмин намудани маҷмӯа сатҳи баланди хизматрасониро барои варзишгарону сайёҳон
امنیت بین المللی تجدید و نگهداری کردن 14 کیلومتر راههای منطقه سیاحی امروزه تدبیرهای ضروری اندیشند. در آخر سرور دولت محترم امامعلی رحمان با اطمینان ابراز داشتند که مجموعه نوبنیاد در سمت دریافت و تربیت ورزشکاران به این نمود زیبای ورزش و جلب سیاحان و ورزشکاران کشورهای گوناگون به این موضع زیبا سهم سزاوار خود را می‌گذارد. پس از سخنرانی پیشوای ملت محترم امامعلی رحمان، نمایندگان جوانان و ساکنان ناحیه ورزاب برآمد کرده به سرور دولت برای تلاش‌های سازنده تامین شرایط مساعد کار و زندگی، رشد بخش سیاحی و ورزش و اعلان کردن سال 2007 همچون سال جوانان اظهار سپاس و منتداری نمودند. امروز جلسه چهارم کمیسیون بین حکومتی اوید به همکاری‌های تجارتی اقتصادی بین جمهوری تاجیکستان و جمهوری ازبکستان دایر گردید. طبق نتیجه‌های به دست آمده از جریان برگزاری این جلسه دقت اساسی بر رشد برابر حقوقی و منفعت‌های چهارم کمیسیون بین حکومتی اوید به همکاری‌های تجارتی اقتصادی بین جمهوری تاجیکستان و جمهوری ازبکستان دایر گردید. یادآور می‌شویم که قبل از آغاز جلسه هیئت ازبکستان را پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به حضور پذیرفته ضمن ملاقات پیام رهبر دولت و پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف جهت تشریف رسمی به تاجیکستان در وقت مناسب سپاریده شد. جلسه کمیسیون بین حکومتی تحت ریاست معاون اول السلام علیکم بینندگان گرامی. نشر مفصل برنامه اطلاعاتی اخبار مستقیما از تلویزیون تاجیکستان منظورتان می‌گردانیم. امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از مجمع کوهی و لیژرانی سفید دره در ناحیه ورزاب بازدید به عمل آورده. در رسم افتتاح بنای انشاءات نو این مجمع ورزشی و سیاحی اشتراک نمودند. طوری ذکر گردید در مجموع انشاءات خدمترسانی و تالار میدان‌های ورزشی در مساحت 60 گکتار جایگیر بوده شرایط قبول تا 1000 نفر را در یک وقت دارا میباشند. مجمع کوهی و لیژرانی از جانب جمعیت دارای مسئولیت محدود سفید دره نوسازی و تعمیر گردیده به یک موضع واقعا دلفریب استراحتی و فراغتی و مشق و تمرینگاه نمودهای گوناگون ورزش زمستانه تبدیل داده شده است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان مرحله دوم این مجمع نادر ورزشی و سیاحی را که از بنای و انشاءات دو آشیانه طربخانه، مجلسگاه، نقطه اجاره لوازمات لیژرانی، میدانچه‌های دارای واسطه‌های معاصر دلخوش کننده برای بازی‌های زمستانه کودکانه، مرکز اتاق‌های بازی‌های شب‌خوار کودکان و نورسان، میدان بزرگ بازی‌های کنکی و هکی، تالار نمایشگاه و فروش محصولات گوناگون و انشاءات راه تنابی عبارت می‌باشد مورد بهره برداری قرار دادند. خوش آمدید به ورزاب ای پیشوای ملت. از جان و دل عزیزتر هستید برای ملت. هر جا که پا گذارید آنجا شود گلستان. از فیضتان گلفشان باشد سرای ملت. مثل استقلال و صلح و وحدت جاویدان ماند بلند و سرفراز قصر ملت پرچم و تاج و نشان. صاحب استقلال و صاحب دولت پیروانی پیشوای ملت. باید تاکید کرد که انشاءات نامبر شده در مدت کوتاه بنیاد گردیده با نظر داشت طلبات مهمانان و سیاحان در همین موضع همچنین نقطه‌های فروش مال و محصولات گوناگون تشکیل کرده شده است. میدان بازی‌های روی یخ در تاریخ نوین ورزش تاجیکستان تجربه نخستین بوده
امکانیت فراهم می‌آورد که در آینده این نمودی بازی‌های زمستانه در مملکت به ورزش عمومی تبدیل داده شود. در مجموع انشاءات خدمت‌رسانی و تالار و میدان‌های ورزشی در مساحت 60 هکتار جایگیر بوده شرایط قبولی تا 1000 نفر را در یک وقت دارا می‌باشند. در این مجموعه بعد تعمیر و نوسازی دو راه تنابی در مسافت زیاده از 2000 متر مورد بهره برداری قرار داده شده است که 140 عدد واسطه‌های بالا برنده آدمان دارند. راه‌های تنابی با واسطه‌های معاصر روشندهی مجهز گردانده شده برای برگزاری مشغولیت‌های این نمود ورزش شبانگاه هم سازگار می‌باشند. غیر از این از جانب جمعیت دارای 32 عدد تجهیزات حرکت کننده یعنی کابین دارد و در هر کدام از این تجهیزات تا 8 نفر می توانند جایگیر شوند. سرور دولت محترم امامعلی رحمان به اقدام صاحبکاران وطن دوست در آباد و زیبا گرداندن این موضع دارای طبیعت ناتکرار دیار بهای بلند داده از مسئولین ساحت طلب نمودند که برای در حالت خوبی کاری نگاه داشتن این موضع نوبنیاد جلب بیشتری دایره سیاحان و مهمانان و ترغیب و تشویق نمودهای ورزش زمستانه در بین اهالی مملکت بیشتر مساعدت نمایند. خاطررسان باید شد که در سال روان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان مراتبه دوم است که از این موضع ورزشی و سیاحی بازدید به عمل آورده در رسم افتتاح بنای و انشاءات نو آن به واسطه اشتراک می نمایند. در نوبت اول در این مجموعه مهمانخانه های برهوای زمانوی، نقطه نگهداری برفگردها، طربخانه، مرکزهای سودا و اجاره لوازمات ورزشی و برفبازی، میدانهای لیژرانی و برفگردی، راههای تنابی و مکتب مخصوص کودکان و نورسان عاید به نمودهای ورزش زمستانه ساخته مورد استفاده قرار داده شده بودند. قابل ذکر است که برابر فعال گردن کار مجموعه کوهی و ورزشی اساسیاسیون ملی نمودهای زمستانه ورزش جمهوری تاجیکستان دوباره احیا گردیده علاقه در برگزاری مسابقه های ناحیوی و جمهوری از روی نمودهای ورزش زمستانه در این مجموعه سهم گذاشته است. عموما برای به این سطح رساندن صفحه دره و عایدت به سالمی جامعه توسط جلب اهالی به ورزش از جانب جمعیت دارای مسئولیت محدود صفحه دره، راه اتومبیلگرد تکاب صفحه دره و بیش از 17 کیلومتر راه دیگری ماشینگرد این موضع برقرار و نوسازی کرده شده است. در مسئله رفت و آمد خواهشمندان با شمول ساکنان مملکت و مهمانان و سیاحان خارجی از شهرهای دوشنبه، ورزاب تا به مجموعه ورزشی و سیاحی مشکلات وجود نداشته شماره ضروری نقلات مسافرکشانی در این خط سیر سفربر گردیدند. منوی تبدیل داده شده است. برای تامین دائمی برق و گرمی در مجموعه از جانب جمعیت دارای مسئولیت محدود صفحه دره، زیر ایستگاه‌ها و محرک‌های برقی تعمیر و برقرار کرده شده به همه تالارها و حجره‌های تعلیمی و استراحتی به طور متمرکز با استفاده از انگشت‌سنگ گرمی داده می شود. با در نظر داشت طلبات و درخواست مهمانان و سیاحان و اهالی مملکت در سال روان همچنین در مجموعه بناهای علاهیده دارای تالار مشق و تمرین بدن، سقابازی و حمام‌های فینی و روسی و ایستگاه نگهداری برای 400 عدد اتومبیل ساخته به استفاده داده شده. بنیاد 10 خانه علاهیده استقامتی به نقشه گرفته شده است. همزمان با در نظر داشت مکانی جایگیرشوی مجموعه در این موضع دارای طبیعت ناتکرار و به همتا ساختمان اینفراستراکچور لازمه برای تشکیل استراحت و فراغت تابستانه کودکان و نورسان آغاز گردیده است. برای بنیاد، نوسازی و ترمیم و تجدید این انشاءات زمانوی در مجموع از سال 2015 تا این جانب زیاده از 80 میلیون سامانی صرف گردیده است. مکتب لیژرانی که در مجموعه صفحه دره جایگیر است فعالیتش سر کرده از سالهای شوروی سال 1975 آغاز شده است و بار اول در قدم‌های نو با طریق زمانوی و همقدم با زمانه با تمام تجهیزات امروزه فعالیت خود را یک سال شد آغاز کرد. در طول یک سال علاقه مکتب ما 2 مرتبه صف ورزشگران کسبی را زیاد نمودیم و پیشروی ها علاقه هست. به نزدیکی انا در اولی سال آینده ما در بازی‌های آسیایی که در سر سپر ژاپن برگزار می‌گردد 4 نفر ورزشگر کسبی ما اشتراک می‌کنند. شرایط‌های زیست زندگی، لوازمات، تجهیزات همه این با طلبات‌های امروزی
байналмилалӣ ҷавобгӯ аст. ҳам умаров муқим дастпарвари маҷмӯи лиҷарониву сайёҳии Сафедара ҳастам ва муддати зиёда аз 10 сол мешавад ки ба ин намуди варзиш шуғл дорем ва имрӯз боиси хушнудӣ ва сарфарозии мо ҷавонон ва варзишгарон аст ки маҳз бо ташаббус ва ибтикори наҷибонаи пешвои муъаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон баҳси дуюми масалан иншоотҳои маҷмӯи лиҷаронии сайёҳии Сафедара ифтитоҳ ёфтанд ва имрӯз ногуфта намонад ки мактаби лиҷаронии Сафедара дар хит тамоми шароитҳо ва имкониятҳое дорад ки варзишгарони касбиро омода карда бошад дар сатҳи байналхалқӣ ҳамчунин осиёӣ ва мо варзишгарон дар чандин мусобиқаҳои байналхалқию минтақавӣ иштирок намудем ва борҳо парчами Тоҷикистонро баланд бардоштем. сарвазири ҷумҳурии Тоҷикистон давлат ба рушди баробарҳуқуқӣ ва манфиатҳои мутақобилаи байни ду давлат равона гардида буд. Дар муносибатҳои Тоҷикистону Ӯзбекистон талоши аслӣ ба мустаҳкам намудан ва рушд додани муносибатҳои дӯстона ки дар раванди таърих ба даст омадан, ҳамсоягии нек ва дастгирии ҳамаҷонибаи мардумони ба ҳам дӯст дода мешавад. ҳарду ҷониб нақшаҳои бузурге дар самти бароҳ мондани ҳамкориҳои судманд, амалисозии лоиҳаҳои ҳамшарикии хислати иқтисодӣ дошта ва рушди муносибатҳои фарҳангӣ доранд. ҷаласаи комиссия дар сатҳи ҳамгироии мутақобила ва эҳтироми тарафайн ва ҳамдигарфаҳмӣ доир гардид. Дар ҷаласа доираи васеи масъалаҳои мубрами ҳамкориҳои дуҷониба аз ҷумла самтҳои асосии ҳамкориҳои иқтисодӣ ва тиҷоратӣ, нақлиёт, саноат, фарҳанг, маориф, варзиш ва тандурустӣ мавриди баррасӣ қарор гирифтанд. Масъалаҳои аслии ҳалли ба роҳ мондани ҳамкориҳои иқтисодӣ, тиҷоратӣ ва ба роҳ мондани гардиши молу маҳсулоти байни ду давлат низ мавриди баррасии ҷонибҳо қарор дода шуд. ҷонибҳо барои ҳалли ин ва дигар масъалаҳои дар доираи рӯзнома қарор дошта ба мувофиқа расиданд. мувофиқа шуд ки ҷаласаи навбатии комиссияи байниҳукуматӣ оид ба ҳамкориҳои тиҷоратӣ иқтисодӣ байни ҷумҳурии Тоҷикистон ва ҷумҳурии Ӯзбекистон соли 2017 дар шаҳри Тошканд баргузор гардад. имрӯз таҳти раёсати раиси маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон Шукурҷон Зуҳуров ҷаласаи навбатии иҷлосияи сеюми маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон даъват рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020-ро тасдиқ намуданд. гуфта шуд ки лоиҳаи барномаи миёнамуҳлати рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020 ки аз тарафи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҷиҳати тасдиқ ба маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон пешниҳод шудааст, барномаи мазкур ҳадаф, афзалият, вазифа ва самтҳои амалиётро ҷиҳати гузариш ба модели нави сифатноки рушд ва ҷалби бештари сармояи хориҷиву дохилӣ барои рушди минбаъда амалӣ карда мешавад. муҳлати таҳияи лоиҳаи барномаи миёнамуҳлати рушди ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2016-2020 бо муҳлати таҳия ва баррасии стратегияи миллии рушди ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2030 рост омад ва ин боис гардид ки ҷалби васеи ҷомеаи шаҳрвандӣ дар таҳияи лоиҳаи барнома таъмин гардид. муттаҳид ки ҳатто бо академияҳои илмҳои миллии давлатҳои ҳаштгонаи бузург мувофиқа шудааст, аз он далолат медиҳад ки вазъи ниёзҳо ба об дар робита ба болоравии ҳарорат дар кураи замин давоми 50 соли охир бештар шудааст. афзоиши меъёри обшавии пиряхҳо дар баландкӯҳҳо ва бештар шудани ниёзи аҳолии сайёра бо оби тозаи ошомиданӣ ба масъалаи глобалӣ табдил ёфтааст ки дар ин раванд Тоҷикистон чун ташаббускори асосии ҳалли мушкилоти инсон дар кураи замин пешсаф буда стратегияи фаъолият барои муҳайёсозии шароити арзандаи зист дар миқёси олам аз ҷониби пешвои миллии тоҷикон ба ҳайси сиёсатмадори сатҳи ҷаҳонӣ ҳамеша эътироф ва мавриди амал қарор мегирад. Фахриддин Муҳаммад Юсуф гузориш медиҳад. Resolution 1 entitled International Decade for Action, Water for Sustainable Development.
2018-2028. This was adopted by the Second Committee. موافق پیشوای ملی تاجیکستان تشبس‌های اساسگروه صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در سمت حفظ و نگهداری ذخیره‌های بزرگ آبی با نظرداشت منفعت‌های ملی و منطقوی و بین‌المللی امروز با پیشنهاد مسائل مشخص در سطح جهانی جانبداری و معرفی می‌گردند. اعلام شدن سال 2003 چون سال بین‌المللی آبی تازه 10 ساله بین‌المللی آب برای حیات که از جانب 180 کشور جهان دستگیری یافت، سال بین‌المللی همکاری در سایه آب و پیشنهاد نوی سرور تاجیکان 10 ساله نوی عملیات آب برای رشد استوار امروز توجه جهانیان را به استفاده عاقلانه منبع‌های آبی و همکاری دستجمعانه جلب نمود. بررسی مهمترین مسائل‌ها از جانب پرزیدنت جمهوری تاجیکستان امومالی رحمان که پیوسته از منبرهای بانفوذ صورت می‌گیرد در تامین هدف‌های زندگی شایسته و حل مشکلات اهالی کره زمین چون راهنما ارزیابی گردیده از جانب تمام سیاست نمایندگان سازمان و تشکیلات‌های بانفوذ جهانی اعتراف می‌شود. همچون جمهوری جوان و همچون جمهوری خرد در سطح جهانی تقریبا در 15 سال در یعنی برای جامعه جهانی نه برای تاجیکستان و نه برای منطقه در سطح جهانی این پیشنهاد را کردند. این گواهیان را می‌دهد که جمهوری تاجیکستان یعنی که در مسائل گلوبالی یکی از جمهوری‌های که پیش قدم حساب می رود، گرچه نه در همه ساحه باشد ولی ساحه مهمی حیاتا مهم برای جامعه جهانی برای آینده مردم سیاره به این مسئله اهمیت دادند. این یعنی پیشنهادها و این عقیده و این فکرها هم مرتبه جمهوری تاجیکستان را هم مرتبه از این رقم در سیاره امروز با مشکلات آب روبرو میباشند. در برابر دیگر منبع‌های حیاتا مهم طبیعی طلبات اهالی سیاره سال تا سال با منبع‌های آبی زیاد میگردد. این است که تشبس‌های پرزیدنت جمهوری تاجیکستان امومالی رحمان در سمت حفظ و نگهداری ذخیره‌های بزرگ آبی با نظرداشت اهمیت بین‌المللی امروز با پیشنهاد مسائل‌های مشخص در سطح جهانی عملی میگردند. در این زمینه سیاستمداران، کارشناسان بین‌المللی و صحافی و گویندگان مختلف جهانی پیشنهاد و اقدام نوبتی پیشوای ملی تاجیکان پرزیدنت جمهوری تاجیکستان امومالی رحمان را اوید به جانب 193 کشور عالم تصدیق شد دورنمایی مکمل برای فعالیت آینده معنی داد می شود. دستور نوبتی در دایره هدف‌های رشد استوار که تا سال 2030 قبول گشتن در دوره اون عمل میکند. یعنی که هدف ششم اون زیر عنوان دسترسی عموم به آب و بهداشت وابسته به هدف ششم رشد استوار باید قید کرد که آن از 6 زیر هدف عبارت است. رشد زندگی مردم، یعنی که پیشنهاد تشبس نوبتی پیشوای ملت وابسته به آب برای رشد خیلی سریع وقتی می باشد. مسئله‌گذاری و پیشنهاد نوبتی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان در جلسه پانل سطحی بلند اوید و مسئله‌های آب که در دایره سمیت آبی بوداپشت صورت گرفت بار دیگر جامعه جهانی را برای همکاری گسترده در راه حل مشکلات بشری هدایت نمود. در رابطه با این عمل‌هایی که تاجیکستان در تطبیق و پیشبرد آن پیشرفت از مسائل راه‌اندازی رابطه‌های همشریکی و همکاری بین‌المللی، پس نمودن خوف آفت‌های طبیعی، تغییریابی اقلیم، دسترسی به آب نوشاکی بی‌ضرر و بهداشت، محیط زیست، اینفراستراکتور و سرمایه‌گذاری، مدیریت ذخیره‌های آب و اهمیت و نقش آن در اقتصاد استوار با هم پیوستگی زیچ دارند. این است که با نظرداشت رشد و فراهمسازی شرایط بهره زندگی شایسته در کره زمین از جانب پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان موضوع‌های مهم مربوط به آب خاصه با اهمیت وضع جهان از جمله مشکلات مردم به میلان هر یک کشور است. تشبس و اقدام نوبتی تاجیکستان خاصه پیشوای ملت امومالی رحمان اوید به اعلان نمودن 10 ساله بین‌المللی نو آب برای رشد استوار با بررسی و حل مهمترین مسائل‌های مربوط به آب در تامین هدف‌های زندگی شایسته و رفع مشکلات جهانی معاصر راهنمای ثمره بخش اعتراف شد. فخرالدین محمد یوسف و اودری استم اخبار.
дар паёми президенти ҷумҳурии тоҷикистон ба маҷлиси олӣ зикр шудааст ки бошад соҳаи маориф ва илми ҷумҳурии тоҷикистон мебошад. донишгоҳи техникии тоҷикистон ки барои тайёр кардани мутахассисони соҳаи техникӣ асосан сафарбар карда шудааст, имрӯз донишгоҳ аз рӯи قریب زیاده از 65 اختصاص‌ها متخصصان را تیار می‌کند که آنها برای ساحه‌های خارجی خلق جمهوری تاجیکستان مهم هستند. انرژتیک، ساختمان، راه، صنعت سبک، صنعت وزن و دیگرها. به همین خاطر امروز باید قید نمود که دانشگاه تکنیکی تاجیکستان برای تیار کردن متخصصان از روی همه آن طلبات‌هایی که در بازار مهنت جمهوری لازم است آماده است. اعلان شدن سال 2017 همچون سال جوانان در تاجیکستان را که با پیشنهاد به‌واسطه پرزیدنت کشور پیشوای ملت محترم امامعلی رحمان صورت گرفت، این تشبوس سیاست دولتی جوانان وطنداری و افتخار از ارزش‌های دولتی هدایت می‌نماید. پیام امساله‌ای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و مجلس عالی جمهوری تاجیکستان از همه جهت فرق کننده بود. با مضمون مندرجه، با سمت‌هایی که فراگیری تحلیل بودند، از همه جهات باید ما با تیار کردن کادرهای آموزگاری بلند اختصاص دقت همه جانبه دهیم، زیرا که تیار کردن کادرهای جوان، تیار کردن کادرهای آموزگاری از بسیار جهت از خود آموزگار وابستگی دارد. تاکید گردید که در اساس هدف‌های در پیام گذاشته شده، سیاست دولتی و فعالیت تمام مقامات دولتی برای معین کردن راه‌های حل مسائل کلیدی حیات جامعه، پس کردن تاثیر عامل‌های بیرونه، علالخصوص تاثیر بحران مالیوی و اقتصاد ملی و تامین عملی‌شوی مقصدهای اجتماعی، شرایط ارزنده زندگی به هر یک ساکن مملکت روانه کرده می‌شود. باباکان امینزاده، دلشاد خوشوقت، اخبار. در دانشگاه دولتی طبی تاجیکستان وابسته به قبول گردیدن پیشنهاد چهارم پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان از جانب سازمان ملل متحد عاید به مسائل آب که آن 10 ساله بین المللی آب برای رشد استوار برای سالهای 2018-2028 عنوان گرفته است جمع آمد دایر شد. در جمع آمد کارشناسان، استادان و دانشجویان دانشگاه اشتراک کرده اظهار داشتند که امروز یک واقعه مهم تاریخی در تاریخ نوین تاجیکستان به عمل آمد، زیرا تشبس‌های نیک و انسان دوستانه و سریوقتی سردار دولت تاجیکستان امامعلی رحمان در مسئله آب و استفاده صرفه‌کارانه آن بار دیگر موقع تاجیکستان را در جهان متمدن بالا برداشت. نهایت خرسندی آور ابرقدرت دستگیری یافته خرسندی آور است که نسبت مسئله آب صرفه‌کارانه استفاده بردن اعلان شدن 10 ساله آب از سال 2018 تا 2028 از جانب پیشوای دولتی ما پیشنهاد گردید. ذکر شد که تشبس نوبتی که سردار دولت پیشنهاد جامعه جهانی کردند آن نه تنها اهمیت منطقوی بلکه اهمیت بین المللی داشته بار دیگر توجه اهل بشر را وابسته به ذخیره‌های بزرگ آبی صرفه‌کاران самтҳои гуногуни паёми сардори давлат аз ҷумла доир ба дастовардҳои 25 соли кишвар, самтҳои асосии сиёсати дохиливу хориҷӣ ва дигар мавзӯъҳо сухан ронда шуд. воқеан нуктаҳои муҳими паём барои ҳаёти имрӯза ва ояндаи ҷумҳурии тоҷикистон хеле муҳим аст. чунки президенти муҳтарам мо як мурури мухтасарӣ дар бораи 25 соли тараққиёту дастовардҳои ҷумҳурии тоҷикистон дар паём зикр карданд. غمخوری‌ها و کوشش‌های شبانه روزی سرور دولت ما و همچنین طبیعت سودگرستانه مردم ما در کشور ما
آرامی و آسودگی حکومت فرما است. گفته شد که پیام نوبتی президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон фарогири тамоми мавзӯъҳои ҳаёти мубрами имрӯзаву ояндаи кишвар буд. албатта яке аз хусусиятҳои паём аз он иборат аст ки хусусияти иҷтимоӣ дорад. дурустӣ барои ҳифзи иҷтимоии аҳолии мамлакат сарф карда мешавад ки инам яке аз ғамхориҳои сарвари давлат асосгузори сулҳу ваҳдати миллӣ президенти муҳтарами мо ҷаноби вали муҳтарами эмомалӣ раҳмон мебошад. баромадкунандагон изҳор доштанд ки дар паём мавзӯъҳои мубрами рӯз аз ҷумла пост доштани фарҳангу тамаддун, баланд бардоштани сатҳи донишу малакаи ҷавонон ва ғайра ба таври амиқ мавриди баррасӣ қарор гирифтанд. با مقصد آموزش وسیع پیام پرزیدنت مملکت با مجلس عالی جمهوری تاجیکستان در شهر سرمند ولایت ختلان با اشتراک دایره وسیع جوانان همایش‌دهی گردید که در آن نسل سازنده و بنیادکار از پیشنهاد پیشوای ملت عاید به اعلام شدن سال 2017 همچون سال جوانان اظهار خوشحالی نمودند. گزارش از شهر سرمند. محتوای همایش جوانان شهر سربند را جانبداری از سیاست پیشگرفته پیشوای ملت همچون سال جوانان تشکیل میداد. واقعا هم جوانان در رشد و انکشاف دولت و تقویت موقع بین المللی آن همچون نیروی سازنده و پیشبرنده حیات جامعه نقش بزرگ دارند. با نظر داشتی همین عامل‌ها پیشوای ملتمان در پیام نوبتیشان به جوانان باز هم توجه کرده سال 2017 را هم همچون سال جوانان اعلام کردند. ما جوانان شهر سربند با باشد، زیرا که ما جوانان آینده ساز این ملتیم. برای آن همان آینده را ساختن ما جوانان تمام شرایط ها مهیا گشته است، چی در ساحه کار و فعالیت، چی در ساحه دانش آموختن، عموما شرایط های حاضر زمان، شرایط هایی که به زمان به طلبات جوابگو هستند و ما با استفاده از آن همان شرایط ها می توانیم دانش خود را دوچند سازیم، سویه کاردانی خود را بلندتر سازیم و در جواب این همه غمخواری های سرور دولت خواری ها مثلا با سال 2017 سال جوانان اعلان گردید. طور ذکر گردید حکومت جمهوری تاجیکستان با اون خاطر به نسل جوان توجه ظاهر می کند که این جوانان آینده دولت و ملت بوده رشد و نموی منبعده حیات مملکتمان به کار و پیکار و درجه تخصصی آنها وابستگی دارد. 35% اهالی جمهوری تاجیکستان را جوانان تشکیل داده حکومت مملکت هم در پاداش همه فضاسازی ارزنده را نسبت به مادر وطن و مرز و بوم اجدادی افزون می‌گرداند و ما را وادار می‌سازد که در جاده علم و کار و سیاست با یک روح خستگی ناپذیر قدم مانده در بنیاد جامعه نوین تاجیکستان سهم گذاریم و نگذاریم. تنها در 15 سال اخیر درآمد بودجه دولت در همایشی که در وزارت و اداره ها برگزار می‌گردند نقطه های پیام سرور دولت با مجلس عالی مورد آموزش قرار می‌گیرند. گزارش خبرنگاران ما. پیام امساله اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در فعالیت هر یک فرد همچون راهنما محسوب یافته هر یک ساکن تاجیکستان را به مهنت صافدلانه و خدمت صادقانه به خلق و ملت هدایت می‌نماید. در سود کنستیتوسیون جمهوری تاجیکستان وابسته به مضمون محتوای پیام امساله اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به پارلمان کشور جمع آمد دایر گردید.
ضمن همایش مسئولین سود کنستیتوسیونی سخن کرده ابراز داشتند که پیام امساله پیشوای ملت همچون حجت برنامه‌ای سیاسی و حقوقی سال مقرر کننده افضلیت و سمت و شرط‌های تشکل و پیشرفت دولت و جامعه محسوب یافته در اساس آن روندهای سیاسی، اقتصادی، اجتماعی و فرهنگی و ایدئولوژی با سرعت عملی کرده می شود. همساله اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری ارائه میکنند. ضمناً باید تذکر داد که پیام پرزیدنت جمهوری تاجیکستان به مقام عالی نمایندگی و قانونگذاری کشور همچون حجت برنامه‌ای سیاسی و حقوقی سال مقرر کننده افضلیت و سمت و شرط‌های تشکل و پیشرفت دولت جامعه به شمار رفته در اساس آن روندهای سیاسی، اقتصادی، اجتماعی، فرهنگی و ایدئولوژی با سرعت عملی کرده میشوند. پیام همچون سندی استراتژی هدفمند برای بهتر کردن شرایط اجتماعی اهالی روانه گردیدن معین میکنند. در اساس هدفهای در پیام گذاشته شده فعالیت تمام مقامات دولتی برای معین کردن راههای حل مسائل کلیدی حیات جامعه، پس کردن تاثیر عامل‌های بیرونه علل خصوص عامل‌های بحران مالیوی اقتصادی به اقتصاد ملی و همچنین عملی کردن هدفهای انسانی دولت اجتماعی یعنی تامین نمودن شرایط ارزنده زندگی به هر یک ساکن کشور روانه کرده می شوند. در هر یک پیام رهبری دولت با یک دیدی تازه و عمیق استراتژی با در نظر داشت وضع منطقه وضع سیاره مسائل نو برای مطرح میکنند که آنها فراگیری پهلوهای مهم حیات جامعه می باشند. در کار همایش حاضرین اظهار داشتند که عملشوی نشاندادهای پیام پیشوای ملت برای تطبیق هدفهای کنستیتوسیونی دولت که در سطح کنستیتوسیون کشور انعکاس گردیدند و مقصد آنها پیش از همه تحکیم زمینه‌های جامعه عدالت پرور میباشد نگرانیده شده است. واقعا هم پیام نوبتی سرور دولت امامعلی رحمان عزم و اراده و نقشه و نیت‌های یکساله و رشد دورنمای دولت و ملت تاجیکستان را در خود انعکاس نموده تاجیکستان را با دولت مقرره و ملت تاجیک را به اقدام‌های سازنده و بنیادکارانه هدایت می‌نماید. در رابطه با آموزش نشانده‌های پیام سالانه پرزیدنت جمهوری تاجیکستان با مجلس عالی که دستورالعمل مشخص فعالیت منصوب می‌یابد امروز کارمندان پروکراتورای گنرالی جمهوری تاجیکستان با متخصصان خدمات دولتی نظارت در ساحه نقلیات و منطقه نظارت گمرکی ملل متحد و جامعه جهانی اعتراف گردید مژده رسانیدند. عموما بهسازی وضع ساحه‌های اقتصادی ملی، استفاده ثمرناک ذخیره و اقتدارهای مالیوی، استحصالی و طبیعی کشور تقاضای زمان است که در جمهوری تاجیکستان با پیشبرد سیاست ثمرناک خاصه تطبیق برنامه و نقشه‌های هدفناک رشد پیش می‌رود. در زمینه نشاندادهای پیام سالانه پرزیدنت جمهوری تاجیکستان با مجلس عالی که هدف‌های رشد را برای آینده استوار نمود، تقویت اقتدارهای صادراتی بخصوص فراهم آوردن شرایط مساعد برای رشد این یا آن بخش دقیق تاکید شد. این است که در ملاقات اید به تنظیم و رعایت مقررات قانونگذاری و مساعدت در تامین نقشه‌های رشد به میلان ساحه تکلیف و پیشنهادات مفید صورت گرفت. در ردیف آموزش پیام سالانه پرزیدنت جمهوری تاجیکستان به مجلس عالی از موافقت نوبتی تاجیکستان و راهبر دوراندیش آن اید به پیشنهاد 10 ساله نوی عملیات آب برای رشد استوار که امروز از جانب جامعه تاجیک با افتخار کلی استقبال می‌گردد یادآوری شده نقش تاجیکستان در حل پروبلم‌های گلوبالی نظررس ارزیابی گردید. تشکیلات و دیگر مؤسسه‌های دولتی جریان دارد. در ناحیه رشت واخوری راهبریت ریاست منطقوی وزارت کارهای داخلی در منطقه و ناحیه‌های وادی رشت دایر گردید. در واخوری شرکت‌داران اید به نکته‌های اساسی پیام نوبتی اندیشه‌های خویش را ابراز نموده تاکید داشتند که پیام امساله همه سمت‌های رشد اجتماعی و اقتصادی، فرهنگی و سیاسی مملکت را تحلیل نموده وظیفه‌های نوبتی را با مقصد رشد همه ساحه‌های کشور برای نائل شدن به زندگی شایسته مردم و رشد باثبات تاجیکستان معین
намуд. تأکید گردید که در پیام نوبتی پرزیدنت جمهوری تاجیکستان با مسئله تشکل زمینه‌های حقوقی در مملکت توجه مخصوص ظاهر کرده اظهار داشتند که تاجیکستان دولت حقوق بنیاد دموکراتی و دنیوی بوده در آن تأمین حقوق و آزادی‌های انسان و شهروند ولایت قانون و ترتیبات حقوقی کفالت داده شده است. در شرایط پرتضاد دوران معاصر که روند جهانی شوی با سرعت پیش می‌رود، سرچشمه‌های خطر تازه از قبیل تروریسم و اکستریمیسم دینی جامعه جهانی و دولت‌های علاهیده را نگران کرده است. امروز در جامعه شخصان و گروه‌های علاهیده جنایتکار پیدا شده‌اند که شهروندان خصوصا جوانان را با وعده دادن مبلغ‌های کلان پولی گمراه نموده آنها را به گروه‌های رادیکالی و تروریستی و اکستریمیستی جلب می‌سازند و صادر نمودن جنایت‌های مخزن وزنین روانه می‌نمایند. در پیام نوبتی نیز پرزیدنت جمهوری تاجیکستان با مبارزه بر ضد جنایت‌های تروریسم و اکستریمیسم اهمیت خاصه ظاهر نموده ذکر کردند که سال‌های اخیر تروریسم و اکستریمیسم به خطر جهانی تبدیل یافته گفته شد که ما تلاش‌های پیگیرانه رهبریت دولت را در این سمت سرمشق کار خود نموده و آن تلاش می‌ورزیم که این ظهورات نامطلوب را هرچی زودتر از جامعه دور سازیم و نگذاریم که در بین ما اشخاصی باشند که دست به چنین جنایت‌ها زنند. پیام سالانه پرزیدنت مملکت امومعلی رحمان به مجلس عالی که در آن سمت‌های مهم سیاست داخلی و خارجی جمهوری تاجیکستان معین شدند از جانب ساکنان کسب و کار گوناگون هم‌آوازی پیدا کرد. ضمن برگزاری همایش‌ها شرکت با چنین عنوان امروز در دانشکده صاحبکاری و خدمت چورابینی علمی نظریوی برگزار گردید که در آن قید گردید که اقدام پرزیدنت جمهوری تاجیکستان اوید به اعلان 10 ساله آب برای رشد استوار که بار اول در فروم جهانی آب در جمهوری کره ارائه شده بود از جانب جامعه جهانی دستگیری یافت. قبول موفقانه قدنامه 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار 2018-2028 که 21 دکبر سال 2016 در مجمع عمومی سازمان ملل متحد صورت گرفت افتخار تمام مردم تاجیک است. تاکید گردید که هر یک فرد خودشناس و خودآگاهی کشور خوشحال از آن است که جمهوری تاجیکستان این گونه مسئله‌های سطحی جهانی را پیشنهاد و بررسی می‌کند. اینچنین از جانب شرکت کنندگان در موضوعهای تاجیکستان تشبثکار مسائل استفاده آب در سطح جهانی، تشبث‌های جانب تاجیکستان دایر به مسائل آب و نقش آنها در رشد رابطه‌های بین المللی، بلندبرداری معرفتی استفاده همایش با مقصد شهر و توزیع نقطه پیام پرزیدنت جمهوری تاجیکستان با مجلس عالی کشور با اشتراک سرشمار استادان و دانشجویان برگزار گردید. ذکر شد که پیام پرزیدنت کشور همچون حجت برنامه‌ای سیاسی و حقوقی مقرر کننده افضلیت و سمت و شرط‌های تشکل پیشرفت دولت و جامعه محسوب یافته. در اساس آن روندهای سیاسی، اقتصادی، اجتماعی و فرهنگی و ایدئولوژی با سرعت عملی کرده می‌شود. در پیام امساله اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان یکی از سمت‌های افضلیت‌ناکی که آن کس همه وقت در برآمد خود قید می‌کنند در گزارش‌های خود